بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے تمام ݙیکھݨ والے بھیݨیں بھرا خیر و عافیت نال ہوسن۔ اڄ دی ویڈیو ہک تے میں بڑی مجبور تھی تے بݨیندی پئی ہاں، اور میں اپݨی مادری زبان ہے ساݙی سرائیکی، میں سرائیکی اچ بݨیندی پئی ہاں۔ جتنی وی سرائیکی سنگت میݙی ویڈیو ݙیہدی ہے، جتنی لوگ میݙے حالات توں واقف ہن کہ میں اے ݙیکھ گھدے کہ جتنا وی انسان صبر کرے نا، صبر دا اجر اللہ تعالیٰ شاید ایں دنیا تے قسمت آلیاں کوں ݙیندے، لیکن صبر کر کر تے، کر کر تے انسان دا جیلے صبر دا او آہدن پیمانہ لبریز تھی ویندے نا، تاں پچھے انسان کمینے نال کمینہ تھی ویندے۔ اور میں جتنا وی صبر کیتے، میں اے ݙیکھ گھدے کہ صبر دا اجر میکوں ایں دنیا تے نہیں ملدا، لہٰذا میکوں ایں کمینے انسان نال کمینہ بݨ کے جیڑھا ہے نا مقابلہ کرݨا پوسی۔ میں ڳالھ کریندی پئی ہاں، اڄ توں 6 سال پہلے وستی جلباݨی کوٹ چھٹے دا ہک جلباݨی نہایت بے غیرت، کمی تے کم ظرف انسان، اوندے واسطے میݙی ویڈیو۔ اے بے غیرت انسان جݙݨ میں یوٹیوب دی فیلڈ اچ قدم رکھیا ہمی، اے بے غیرت جݙݨ دا میݙا ویڈیو ݙیکھݨ لڳیا، ایں کتے انسان میݙا نمبر ڳول کے میݙے نال رابطہ کیتا کہ توں میݙے نال دوستی رکھ یا میݙے نال شادی کر۔ میں ایں انسان کوں مندے کڈھی ہامی، جیندی وجہ توں اے بے غیرت انسان اڄ توں 6 سال توں جو میݙے اتے بھونکݨ لڳے نا، ایں انسان ایں علاقے اچ میݙا جیوݨ حرام کر ݙتے۔ لیکن میں ایہو کجھ سمجھے کہ آوارہ کتا ہے، بھونک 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 کے چپ کر ویسی۔ لیکن 6 سال توں میݙے اتنا نقصان کرواوݨ دے باوجود وی ایں آوارہ کتے میݙی جان نہیں چھوڑی۔ میں اتنا سال توں صبر کیتی ودی رہ ڳئی ہاں، لہٰذا اے بے غیرت انسان میݙا ایں دنیا تے جیوݨ حرام کر ݙتے۔ ایں مختلف فیس بکیں دے پیج بݨائن، میݙے یوٹیوب چینل توں میݙیاں ویڈیو ڈاؤن لوڈ کر کے مختلف پیجیں تے لوائن۔ اوندے باوجود اپݨے نمبر ݙے کے میݙے ناں دے اتے لوگیں کوں بے وقوف بݨا کے پیسے لٹین سی، جیلے ایندا اݙو کجھ نہیں بݨیا، ایں میݙے یوٹیوب چینل کوں رپورٹاں مروائن۔ تہاکوں پتہ ہے، سب کولوں وݙا انسان دی اولاد ہوندی، اوندا قیمتی اثاثہ ہوندے۔ میݙی بیٹی دا جیلے مسکان زہرا دا رشتہ تھیا ہئی، تے ایں بے غیرت انسان اوندے ماء پیو کوں، جتھاں میݙی بیٹی دی انگیجمنٹ تھئی پئی، اوں لڑکے دے ماء پیو کوں ونڄ کے لایا چایا کہ بد کردار عورت ہے، ایندی بیٹی بد کردار ہے، لہٰذا تساں برباد تھی ویسو، انہیں عورتیں نال رشتہ نہ رکھو، اے ساݙے علاقے دے ہن۔ ایں کتھاں جو میکوں گندا نہیں کیتا، حالانکہ نہ میں ایں بے غیرت دی ہمسائی ہاں، اے وستی جلباݨی دا ہے، میں کوٹ چھٹے بائی پاس دی ہاں۔ جتنی وی سرائیکی غیرت مند میݙے ڈیرہ غازی خان دے علاقے تے ݙیہدے پیو، اڄ تے میݙی ہک ویڈیو مکمل واچ کریسو۔ اگر تہاݙے گھر اے دھیریں بھیݨیں ہن، اگر تساں میکوں اپݨی دھی بھیݨ سمجھیندے وے، تاں اڄ میکوں انصاف ݙیویسو، میݙی ایں ویڈیو دے نال رہسو۔ تے اے کتا انسان میݙا اتنا جیوݨ حرام کر ݙتے، اتنا ہی میݙی بیٹی دا رشتہ تڑوایا، جیندی وجہ توں او لڑکا اپݨے پیو کول منویندا منویندا خودکشی کر ڳیا۔ انت ہی ولا ساݙے خلاف یوٹیوب چینل بݨا کے میݙے خلاف، میݙی بیٹی دے خلاف ݙینہہ رات غلیظ گالیاں ݙتیاں، میݙی بیٹی کوں بلیک میل کرݨ دی کوشش کیتی، اوندے خاندان کوں اکسایا کہ تہاݙا بیٹا تاں خودکشی کر ڳئے، لکھیں روپے دے ماء دھی کمندیاں ودین، تساں انہیں کوں بلیک میل کرو۔ انت اوندے مامے خادم میݙی بیٹی کوں بلیک میل کیتا، جیندی وجہ توں میݙی بیٹی اپݨی ماء دی عزت بچا تے معصوم 15 سال دی خودکشی کر ڳئی۔ اوندے باوجود وی ایں کتے کوں چین قرار نہ ملیا۔ ایں میݙا اتنا جیوݨ حرام کیتا کہ ہیں بے غیرت کولوں جان چھڑواوݨ دی وجہ تے سوہݨی سنگت میں نکاح کر گھدا کہ شاید میݙے سر تے کوئی سرپرست جوان آویسی تاں اے بے غیرت بزرگ کجھ تاں لحاظ کر ویسی، لیکن میں شادی کیتی، تہاکوں پتہ ہے میں ݙوجھے گھر والے کولوں وی ݙو بیٹیاں میݙیاں تھی ڳیاں، لیکن ایں شخص میݙا جیوݨ حرام کرݨ نہیں چھوڑیا۔ انت جھیڑے تھئے، جھڳڑے تھئے، میݙیاں طلاقاں تھی ڳیاں۔ ایں میݙے گھر والے کوں لایا چایا، ایں میݙے گھر والے دے خاندان کوں ونڄ لایا چایا۔ ایں کیا کجھ نہیں کیتا۔ میں صبر، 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 انت میݙے صبر دا پیمانہ لبریز تھی ڳئے۔ اڄ کھوجی کتا، میݙی اے ویڈیو تیݙے واسطے، ونڄ توں میݙے چینل دے پچھوں لڳی، توں میݙی بیٹی کوں قبرستان پڄائی، توں لوکیں کوں آہدی میݙی ہمسائی بد کردار ہے۔ پہلے نمبر تے تاں میں تیݙی ہمسائی کینی ہاں۔ جیکر میں تیݙی ہمسائی وی ہاں، میں بد کردار وی ہاں نا، میکوں پیدا جئیں کیتے میں حساب تاں اوکوں ݙیوݨی ہامی۔ جیکر توں، ٹھیک ہے نا، میں بد کردار ہامی، توں چنڳے ظرف دا مالک ہوویں نا، اتنا میݙا نقصان کرواوݨ دے بعد توں میݙی جان چھوڑ ونڄیں ہا۔ لیکن توں اینجھا کمینہ تے کمینے نطفے اچوں پیدا تھیا ہویا ہاویں نا، توں یقین کر، تیݙی جلباݨی دی قوم کوں اڄ میں پوری قوم کوں آہدی پئی ہاں، تساں سارے جلباݨی اچ غیرت کینی، اگر تہاݙے اچ ہووے غیرت، تساں ایں کتے کوں پٹا لازمی پاؤ کہ ہک عورت جیڑھی اپݨے چھی ٻالیں کوں پلیندی ودی ہے، اپݨے گھر دا نظام چلی ودی ہے، او تیݙی دھی کینی، او تیݙی بھیݨ کینی، او تیݙی دھیری نوری کوں چکلے تے کینی ٻلہائی کھڑی۔ لیکن ساری جلباݨی دی قوم اڄ توں 6-7 سال توں میݙا تماشا ݙیہدی آندی ہے، انہیں ہک اپݨے آوارہ کتے کوں پٹا نہیں سٹیا۔ انت ایں شخص میݙے اتنا نقصان کروائے نی، میکوں ذلیل و خوار کیتے، لیکن روزی دا راز ہے، کتے ٻیٹھا میں یوٹیوب چینل چھوڑ ڳئی ہاں۔ میں پورے سوشل میڈیا تے اتنا کمائی ہوئی محنت دے باوجود سوشل میڈیا چھوڑ ݙتے کہ روزی دا راز ہے، کتے ٻیٹھے مہوش۔ لیکن ایں کتے میݙی جان نہیں چھوڑی۔ کیوں نہیں چھوڑی؟ میݙا قصور ایہو ہے کہ میں ایندے نال یاری سنگت نہیں لئی۔ میں ایں کتے کوں اپݨے در تے نہیں آوݨ ݙتا۔ ہک لاوارث عورت ہووے تے اوندا جیوݨ ایں حد تک حرام کر ݙیندے نی علاقے دے آوارہ کتے۔ یقین کرو، ایں بے غیرت دے اتے ایف I R تھئن، اے تھاݨے اچ ڈھکے، ایں جتیاں کھلے کھادن میݙے ہتھوں، لیکن ٻاہروں نکل تے اے ڈبل میݙے اتے بھونکے۔ لیکن لہٰذا جتنی وی لوگ اڄ ڈیرہ غازی خان توں میݙے علاقے جتنی وی ہستی جلباݨی دے جلباݨی ݙیہدے پیو، میں سارے جلباݨیاں کوں آکھساں، سارے اچ غیرت کینی۔ میں گندی ہاں، میں آوارہ ہاں، میݙے اتے ݙوجھا تریجھا ݙینہہ وت بھونکدا کھڑے، میݙے اتے ویڈیو بݨیندا کھڑے، میݙا قصور کیا ہے؟ میں ایندی دھی ہاں، ایندی بھیݨ ہاں، ایندی نونہہ ہاں، کہیں ایندی رشتہ دار ہاں، میکوں ݙسو تے سہی، میں بد کردار ہاں نا؟ لوکیں کوں آہدا کھڑے سئیں، طلاق دے باوجود وی اے گناہگار عورت اپݨے پئے دے کٹھے راہندی پئی ہے۔ میں گناہگار ہاں، میں منیندی ہاں۔ جے طلاق میݙی تھی ڳئی ہے، طلاق دے باوجود اگر توں میݙے اتے بھونکدا کھڑیں کہ میں ودی ہاں طلاق دے باوجود اپݨے شوہر نال، ٹھیک ہے، اگر میں طلاق دے باوجود وی اگر اپݨے شوہر نال ودی ہاں نا، تاں میں بد کردار تاں کینی ہاں نا۔ میں کہیں تریجھے مرد نال تاں نہیں ٹرݨ چاہندی۔ میکوں ݙس، میں تریجھے مرد نال ٹراں تاں تساں کوں چنڳی ہاں؟ جے میں اپݨے ٻالیں دے پیو نال ہی ودی ہاں تاں تہاکوں تکلیف کیندی ہے؟ تہاݙے نال میں کݙاں نہ ٹرساں، میں کمینے کہیں مرد نال نہ ٹرساں۔ میں بد کردار ہاں، میں بری ہاں، تیݙے آلی کار اپݨی سکی نونہہ نال تاں کینی سمدی کھڑی ہاں۔ جتنی وی اڄ جلباݨی میݙی ویڈیو ݙیہدے پیو نا، ایہو کھوجی کتا اپݨی سکی نونہہ نال زنا کریندا کھڑے، اساں وی کݙاں ایندے اتے ڳالھ کیتی ہے؟ جیڑھا ایندا بیٹا ایکسیڈنٹ اچ فوت تھئے، اپݨی ہوں سکی نونہہ نال زنا کریندا کھڑے، ہݨ اپݨے گھر اچ اپݨی بیوی ہووݨ دے باوجود سکی نونہہ نال وی سمدے، اپݨی بیوی نال وی سمدے۔ میں تاں بد کردار ہاں، توں کتھوں دا چنڳا ہیں؟ تیݙے اتے کون، تیکوں کوئی شیشہ ݙکھالݨ والا ہے؟ جتنی وی جلباݨی برادری میݙی ویڈیو ݙیہدی پئی ہے نا، اگر اے تہاݙا غیرت مند کتا تہاݙے نظر اچ عزت دار بݨیا ودے نا، اے کتھوں دا نیک پاک ہے؟ کتھوں دا نیک پاک ہے جیڑھا سکی نونہہ نال وی گھر اچ رکھ کے زنا کریندا کھڑے، اپݨی ذال نال وی کریندا کھڑے؟ اے شریف ہے؟ اے بزرگ ہے؟ لعنت ہے اینجھے بزرگیں تے، لعنت ہے اینجھے کتیں تے، ٹھیک ہے نا، جیڑھے کہیں دا دنیا تے جیوݨ حرام کر ݙیون۔ کیوں میݙا جیوݨ حرام کیتی ودی؟ کہیں ویلے توں آہدی لوکیں کوں لٹیندی ہے، کہیں ویلے کیا کریندی ہے؟ اڄ دے دور اچ کون لٹیندے کہیں کنوں؟ میݙا ہک چنڳا کھاوݨ، میݙا پاوݨ، میݙی محنت، ہر چیز تیں شخص برباد کر ݙتی ہے۔ میں تیکوں قرآن دے اڳوں ہک ݙینہوار پٹیا ہامی، ولدی ݙینہوار تیݙے پتر دا جنازہ ہا، توں اوں ݙینہوار توبہ تائب تھی ونڄیا۔ لیکن توں شخص توبہ تائب نہیں تھیا نا۔ ہݨ آ، ہݨ میں کمینے نال کمینی تھی ڳیاں، میں بد کردار ہاں، میں بری ہاں۔ ٹھیک ہے، میں اچھی ہاں، بری ہاں، میں اپݨے خدا کوں حساب ݙیوݨے، خدا کوں حساب ݙیواں نہ ݙیواں، میں ایں دنیا تے ہݨ تیں کمینے کوں ہک ہک ڳالھ دا جواب ݙیساں۔ سوہݨی سنگت، جتنا وی لوگ ایں کتے، کھوجی کتے دیاں ویڈیو ݙیہدے وے نا، اے میݙا آہدے میݙی ہمسائی بد کردار ہے، میں بد کردار ہاں، میں طلاق دے باوجود اپݨے پئے نال ودی ہاں، میں اپݨے ٻالیں دے پیو نال تاں ودی ہاں۔ جے میں بد کردار رہ جڑی ہوواں تے ٻی دنیا وی میکوں ڈھیر ٹورݨ کوں تیار ہئی۔ میں کہیں بے غیرت نال نہیں ٹری۔ جے اگر میں ودی ہاں، اپݨے ٻالیں دے پیو نال ودی ہاں، ونڄ جیڑھا کوئی تیرے کولوں تھیندے توں کر۔ تیݙیاں دھیریں نوہریں کوں تاں کینمی گھن آئی، آ ٻیلی میݙے ٻالیں دا پیو وانڈھا ودے ہوندے نال آ سم۔ توں تے اتنا کمینہ تے کم ظرف ہیں، جݙݨ دا تیرا پتر موئے توں اپݨی سکی نونہہ نال زنا کریندا کھڑیں۔ اساں وی کہیں کوں آکھیے؟ توں اے مکالا ملیندا کھڑیں، ہکے گھر اچ توں اپݨی سکی نونہہ کوں رکھی کھڑیں، ذال کوں رکھی کھڑیں، جیلے تیݙا دل آہدے توں نونہہ نال سمدی، جیڑھے تیݙا دل آہدے توں ذال نال سمدی۔ لعنت ہے تیݙی ایں زندگی تے، لعنت ہے تیݙی ہیں ݙاڑھی تے، جیڑھی توں چٹی ݙاڑھی رکھ کے تے لوکیں کوں آہدی میں اچھاں تے اے بری ہے۔ میں اچھاں تے اے بری ہے۔ اچھا انسان جیڑھا ہوندا نا، اوکوں دنیا آہدی ہے اچھا۔ او اپݨے آپ کوں آپ کینی آہدا اچھا۔ کمینہ تے کم ظرف انسانا، توں میݙے کیوں نہیں جان چھڑیندا پیا؟ اڄ کنوں بعد تیں کمینے نال میکوں کمینہ تھیوݨا پوسی۔ ڄل توں ایف آئی اے اچ، میں تیݙے نال ہاں۔ میں جیڑھیاں تیݙے اتے ایف I R کروائے ہن، میرے کولوں پرچے ہن پئے، میرے کولوں تیݙیاں وائساں ہن پیاں، میرے کولوں جتنی حد تک توں میکوں بلیک میل کیتی ودی، میرے کولوں ٹوٹل ثبوت ہن پئے۔ توں کیا سمجھیندی میں ختم کر ݙتی ہر شے؟ میں صبر کیتے، میں اے ݙیکھ گھدے، ہݨ صبر دا اجر میکوں خدا نہیں ݙیندا۔ ہݨ تیں کمینے نال میکوں کمینہ تھیوݨا پوسی۔ توں جو لوکیں کوں آہدی ہے میݙی ہمسائی ہے، بد کردار ہے، میں تیݙی ہمسائی ہاں، میں بد کردار ہاں، ٹھیک ہے، تیݙے جتنا بد کردار تے کینی ہاں نا۔ جݙݨ دا تیݙا پتر فوت تھئے، توں سکی نونہہ نال زنا کریندا کھڑیں، تیݙے کنے وݙا تے بد کردار کوئی ہے کائنا۔ نونہہ تے جیڑھی ہوندی ہے، دھی ہوندی ہے، توں تے دھیریں دی عمر دی عورتیں تے عاشق تھی ویندی۔ توں تے یقین کر، اتنا کمینہ تے کمی انسان ہے وے، لعنت ہے تیݙی ہوں عورت تے جیڑھی گھر اچ سارے مکالے ݙیہدی ٻیٹھی ہے۔ ہیندی سکی ذال کوں وی پتہ ہے اپݨی نونہہ نال زنا کریندے، لیکن او گھٹیا عورت وی چپ کیتی ٻیٹھی ہے۔ اڳوں تے ایندے میں اڳلے خلاصے اڳلی ویڈیو اچ کریساں، ٹھیک ہے نا؟ ہݨ میں ایں کتے کوں ݙکھلیساں کہ کمینے نال کمینہ بݨیندا کیویں۔ آ توں جیڑھا کجھ میݙا کریندی، میں تیݙے نال ہاں۔ ڄل توں جیڑھی دنیا دی عدالت ہے، ڄل توں تھاݨے اچ ڄل۔ لعنتی انسان، بے غیرت، کم ظرف انسان آ، کمی انسان آ۔